سلوات پڑھو محمد و آل محمد کے ذات ہے. اپنے اپنے ترائے دی قبولیت کی خاطر بھی مل کے سلوات آواز کھلا تو اے اجازت میں ذکر پاک شروع کر دے. بس اج اے تری رجب سداد کو تو رہے ہو گنڈو جالی میرا دل چاہتا ہے میں تو کو تیاری دا ایک جملہ سنا. عباس جی فخر الیاس کاغذ قلم دا بادشاہ مسافراں دی فرست بڑا. عباس مولا کاغذ قلم دا بادشاہ لکھس بسم اللہ الرحمن الرحیم نصر من اللہ فتح قریب. میرے امام دے عباس ان دے تلے لکھ قالوا انا للہ و انا الیہ راجعون. عباس مولا لکھ عباس لکھ عالیہ بنت علی اسیرہ شام. عباس تے ہتھ پہ کم دین وقت میرے امام بے اولاد بھین دا نا لکھوائے ایڈو نا لکھ کے نا سی زیادہ میرے المالا سرکار اپنے ہتھوں کو گھٹن لگ گئے. میرے امام دے عباس تھک پہیں ادھے تیری امامت کی قسم ہے تیری امبھینی دے نا لکھ کے میں تھک بھی آن. میرے امام ادھے تھک نہیں ہونا اپنی بھین دے نا لکھ ادھے مولا تھیمنا ہوئے ہیں جی میں تو ادھے حکم ہو سی میں نوکر جو ہاں میرے دل دی تمنا ہے. میرے امام ادھے عباس اکھن کے چانا ہے ادھے مولا اگر اجازت دے دے میں اٹھلے دونا مٹا چھوڑا شام جانے تے میری بھین جانے. میرے امام آدھے عباس اگر میری بہن شام نہ گئی تو میں اپنے مقصد جگام میں برا باب. بسم اللہ بابا دعا چکر ہے فرست بڑی ہوتے امامت تی مہر لگی. میرے امام آدھے عباس جی میں ایک لکھ کوئی نہیں سکدا نا ای میں ایک پڑھ ہی کوئی نہیں سکدا. ویڑے دے درمیان چوا نکھاڑ تو پردہ داران دے نا چیندہ آمیں جیندہ جیندہ نا آسی اس سمان چیسی مکان کو لیسی تالا تی چابی ریسن میں دی بیمار دھی کن. عباس نا چامنے شروع کی تن جس جس پردہ دار دا نا آندہ گئے اس تالا لے مکان کو سامان چاہے اپنا بچہ چاہتے محمل تے سوار ہوئے. کافی دیر دے بعد میرے امام حقل ماری عباس جا چوکھی دے رہے میری بھین محمل ہے جا تھک بھئیے ادھے مولا میں تیری ہم بھینی کل کوئی ودی امیرہ مولا جڑا ویڑے دا منظر ہے نا وہ میں تو برداشت نہیں تھی دا تو سا آپا دیکھو میرے امام تو رہے ویڑے چین علی اصغر دی پاک اما ایمیں بچڑے کچھ آئی کھڑن تے ہاں نہ لائی کھڑن تے رو رو کیا دی کھڑی ہے دیوار میں کچھ سنیان میں اون دی نو ہاں جندے واسطے قابل دی دیوار پھٹ گئی ہائی میں کو رستہ دے میں کو ٹردہ دھی نہ دیکھے سیادہ دے اصغر دی اممہ جنال نہیں جلنا تر سا مریہ بھینہ تھک پئی ہیں ادھی مولا میں تیریاں کوئی بھینی کل ودی امینہ وہ دیکھو نہ رستے تے کون بیٹھی ہے سیادہ دے میں غریب دی دھی ہے ادھی مولا میں چابی دے وہاں دکھی آکوں تے متہ دکھی آچاکے میرا اللہ آج میری سکی ماہی ہووے ہاں مالک پوڑی بچھ ہی قبول فرماوے. میرے امام ادھے چابی دے میں کون بابا سی میں رکھے سن دھی دے ہتھ تے چابی میری دھی چابی کو دیکھ کے روسی میں پیوہاں میں دھی کو دیکھ کے روسان جدن ایسا رومان اچھ مصروف تھی ونیو نا تو میری کانڈ دا اولا کر کے گزر ونیے ان دی جیویں نبھی او ودی نبھے سی. میرے امام چابی چاہیے بلا تشبیہ جملہ سنو میں وین کران. میرے امام آدھے بچڑا اے ہتھ تے کیا چاہی بیٹھی بابا اینا بند گھرے اندھی ہیں چابی ہیں. میرے امام آدھے ہیک چابی پیو دے وانائی آدھے بابا میں کوئی اسے چابی دی دا انتظار ہے
میرے امام دہی دے ہاتھ تے چابی رکھے بزرگو تو جتی داڑھی دی قسم ہے بی بی ایویں ڈٹھے جویں نوے سال دی ضعیفہ دے دیے میرے امام آدھے بچڑا چابی نظر نبھی آن دی آدھے بابا آپ انصاف کرو یعقوب نبی دا ہی کو یوسف نے کھڑا اندھے اکھان دی بینائی مک گئی ہے بابا میرا چال ہی دروازہ میرے امام آدھے یعقوب کو کی بینائی کیویں ملی بابا یوسف دا چولا میرے امام آدھے آنکھیں تا تیرے یوسف کو سدا آدھے بابا جی میں دل لکھے ہوئے کر سکنے سی الادا میرے امام نے اکھان تے ہاتھ پھیرائے بی بی چابی تو دیکھ کیا دیا میں تا لٹی گئی ہاں میں کو ماں ہی چھوڑ گئی ہے مرحبا مرحبا بابا میں تا لٹی گئی ہاں میں کو ماں ہی چھوڑ گئی ہے ماں بھاویں جو ہزار میلتے ہوئے دھی نہیں بھول دی بھائی جان ویندی ہوئی میری سائن دے قدم رک گئے بسم اللہ ادھی اماں تو نہ مل میں کو اسگر تا ملا چا ادھی اسگر تو میرے کول ٹک پو میں تے کو لوریاں سکھے سا تے کو بولیاں پکوے سا کدا تو ہی جوان تھی پو سے تے کو نانے دے روزے تے گھنوے سا سہ رہی پے سا گانا ہی پے سا تے دا پلو ہی بدھے سا اللہ جانے علی اکبر دا پلو کیڑی بھین بدھین دیئے میرے امام آدھے بچڑا اسگر دے سکو دیر پہی ہون دیئے ادھی بابا اگر اجازت دے ہو تو میں اپنی پاک اما نال ایک گل کراں شبیر فرمندن کر ادھی اما تو کو یاد ہو سی 56 ہجری مدینہ محمد مصطفیٰ دا تو ادھی ڈولی آئی ہائی میرے بابے دے ویڑے چ بی بی ادھی ہاں میں کو یاد ہے اما تو سب پہلا قدم دہلیز بتول تے رکھا تو سب بوسا گی دہائی تو کو یاد ہے بی بی ادھی ہاں میں کو یاد ہے اما وقت تو سب دوجہ قدم ویڑے دے اندر رکھا ہوئے ایک دفعہ تو سا سجے ڈٹھا ایک دفعہ تو سا کھبے ڈٹھا جدن تواڈی نگاہ میرے تے پئی ہے تو سا میرے بابے کو پچھاوے یہ جڑی مٹی تے بچی بہ کے روندی بیٹھی ہے اے کون ہے میرے بابے آکھا اے میں غریب دی دھی ہے اما تو ایران دے بادشاہ دی دھی ہاویں اما تیرا سونا لباس آ تے لباس دی پرواہ نہ کیتی ہے میں کچایا ہوی تے انج ہان نہ لایا ہوی میرا سر ہی چما ہوی سر چم کے میں کوئی کا گل کیتی ہوئی تو کو یاد ہے بی بی ادی دسا میں تے کو کیا کھم اما تے میرا سر چم کیا کھا بچڑا اج تو بعد میں تیرے سر وچ مٹی نہ پون دے سا اما اگر دھی دکھی ہوے تے دکھ کہ کو دسندی ہے بابے کو بی بی ادی نہیں بھرا کو بی بی ادی نہیں کہ کو دسندی ہے آواز اندی ماں کو دسندی ہے آدھی اما تے کون دساواں بیا کہیں کو دساواں میرا کون بچ گئی ہے آواز آندی اما اج تریجی دیوار میرے نال اکبر نہیں لیندا اما اکبر کو آنکھ ناراض ہے تے میں معافی منگدیاں میں کو ویندے ہوئے گل لئی ونیا بی بی آدھی میں وعدہ پئی کرنی ہاں سی الادا اکبر تے کو مل کے ویسی بی بی ماں مال دے قریب ہے میرا امام آدھے اسگر دی اما میں سوار کرم بی بی آدھے نہیں ہے میرا امام آدھے عباس کو سڈا بی بی آدھے نہیں ہے میرا امام آدھے ان کو سڈا جائے شام وجڑ ہے آواز آدھے نہیں میرے چن اکبر کو سڈو اکبر قریب ہے اما جان میں محمل تے سوار کرم بی بی آدھے نہیں ہے میں کوئی علی دیا دی تو ودی امیر دا کوئی نہیں ہے تے کو سدائی وجہ تو ہے تو میں کو معمل تے سوار نہ کر اے دزا اوندا کیڑا قصور ہے جڑی گڈھڑی حالا لئی ودی ہے آدھے اما میرے جگر کنو تا پوچھ میری کیویں ودی نہیں بھدی ہے اج تریجی دیوار ہے میرا بابا ہاتھ نہ بھگیا لے دا گھل گیا ہے میں کو آکر جو بھی نال گھاٹ بولا کاری کو بھی چھوڑے دا آدھی بڑا اکبر تے ٹر ونجڑے میری دھی مار ونجڑے او میری ماں دی شک
اللہ مرحبا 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 میں نوکر ہوں بابا میں لکھواری آکھا بی بی آدیا آتے کو بھین ملاواں اکبر دے امامتا میری بھین میرے گل چ بہی چپاوے میرا بابا ناراض سی بی بی آدیا میں وعدہ پئی کرنی آ تے کو بھین مجبور نہ کرے سی علی اکبر تر سیدا دا ال میں نوکر ہوں بابا حسین دی دھی دھرا کھواندا ڈٹھا ہے میری سین تلیاں تے کہ اٹھی کھڑی ہے عقل مار کے آدھی سونی لہ پی سفر بھی آوے اکبر بھین دیا چار گلا یاد رکھے بابا کھار چاڑی چڑ پوے بابا شیرے پاوی پا چھوڑے بابا گانا بدھی بد چھوڑے آدھے بھینی بھی آئی وی پی پلو بدھڑ میں حق بڑ دے یہ گالی بھی کریں دی رہی ہے داما نال گنٹھی بھی دیں دی رہی ہے جدا گنڈی دے گی دینا دینا ہون لگا وان میری نے بھویسی ہے اکبر اٹھے کے دورن لگائے بھیڑ بھیرا دا پلو بدھی بیٹھی آئی ہے دوئے بھیڑ بھیرا مٹی تے چھڑ پہلا میرے امام عقل ماری اباس میرے اکبر کو چوکی دے رہے اباس اے امام لتا یہ پیرے نلائل کوئی لئی آدھے مولا تیاری ختم کرو تیرا اکبر مر گئے ہوں دی بھیڑ مر گئی ہے جدہ پردہ دارا سنے محبت بلے پیل کوئی بی بی آدھے برباد مدینہ کوئی بی بی آدھے سونی مدینہ مرحبا مرحبا تھک گئے ہو تو چھوڑ دے وائی تھائی اچھا بابا میں نو کرا بابا لکھواری آکھا آخری جملہ سنو ممبر میں بھائی دے حوالے پیا کرے لا سارے پردہ دار آئین میرے امام بچرے دا سر چا کے جھولیے چ رکھائے علی اکبر اٹھی بیٹھے نو بات دھی دا سر جاتے حکل مار کیا دن جاگ بابا ملانا یائی کوئی جواب نہیں آیا چاچا سہیا میرے امام دے گرم آسو دھی دے چہرے تے آئین ایویں اٹھ دی بھی آئیے بابے دے گل چ بہی بہندی ہے یہ آدھی کدائی نہ روے جو کیوں ودھا رون دائے سیادہ دے بچڑا دا سا اکبر نال کیا کی دائی آدھی بابا میں ہوئے کی تائے جی میں موئے نال بھیڑی کرے لیے لا ذکر دا صدقہ زیدی زیب شالا کہیں دا جوان نہ مرے اللہ دی تقدیر سیادہ دا ڈاڑی ہے جوان مر ونجے بھائی جان غسل مل دا راوے بھیڑ پر بے کے بھیڑ کرے لیے کفن مل دا راوے بھیڑ پر بے کے بھیڑ کرے لیے جدہ غسل کفن مل ونجے میاں تو بہڑے چکے لاوے لا بھیڑ گا نہیں چاہی ودی ہون دیے سہرائی گولی ودی ہون دیے موے بھیرا دے متھے دے سہرہ چا رکھے لیے اپنے رشتے دارا کو آدھے ایک آنکھو میرے نال لاوے او میں کو پلو بدھائی دے وے آدھے ایندے وندے دی بھیڑ میرے حصے دا علی اکبر آدھے مانگتے میرے ماں دوئے بھیڑ بھیرا اجرے چٹو ریل اکبر آدھے مانگتے میرے ماں بھیرا دے پاس دے کے آدھے جے